السلام علیکم سر، غلام حسین میانوالی چوں بات کرینا پیاں۔ تساں سر زراعت والے آفیسر ڳالھ کریندے پئے ہو نا، جیڑھے ریٹ شیٹ ودھے نے کریندے ہو بیجاں دے، سپریاں دے، کھاداں دے؟ وعلیکم السلام، جی جی، وہی بات کر رہا ہوں۔ اچھا ماشاءاللہ سر، تساں پڑھے لکھے ہو، تہانوں ساری سمجھ ہوسی۔ اساں ہک زمیندار طبقہ، ان پڑھ لوک ہاں، تہانوں سارا پتہ ہوسی، ݙساوݨ دی ضرورت کونی۔ بھائی، آپ حکم کریں، آپ کہنا کیا چاہتے ہیں؟ سر، جیلے ساݙیاں کݨکاں شݨکاں لانیاں، بیج لانے، تساں چھاپے شروع کر ݙیندے ہو جی، گھروں چاؤ۔ سر، میری ڳالھ دا مقصد اے ہے کہ اس وقت تاں تساں چھاپے شروع کر گھدے ہن، زمینداراں دی کیتی کرتی تساں چا کے گھن ڳئے ہو، جتنی انہاں دی ہر شے پئی چا کے گھن ڳئے ہو، بھاویں ریٹ ہئی تے بھاویں کونی، تساں انہاں دے گھراں دے وچوں زوری ضبط چا کے ہر شے گھن ڳئے ہو۔ تے سر، تہاݙا اے وی تاں کم ہے کہ تساں اس وقت انہاں کھاداں والے ڈیلراں تے ونڄ کے چھاپے مارو، انہاں سپرے والیاں دکاناں تے ونڄ کے چھاپے مارو، جیڑھے پچھوں ریٹ ہونے 500 تے اے اتھے 900 وچیندے پئن۔ ساݙے تے تاں تساں چھاپے مریندے ہو تے کݙاہیں انہاں کھاداں والے تے آ کے چھاپے مارو۔ اساں جو کھاد 400، 400، 500، 500 روپیہ فالتو انہاں کوں ݙیندے پئے ہاں، کوئی انہاں کوں پچھݨ والا کونی۔ تساں ہی سر پچھݨے، سر تساں ساکوں تاں پچھ سڳدے ہو، ساݙے کول تاں تساں آ وڑدے ہو۔ ترے چھوڑ تے لڳی کھلی ہوندی تے ڳٹوں ساری چا کھڑیندے ہو۔ جی سٹاک نہیں کرنے، انہاں کوں جی ݙیوݨے، انہیں کتنی تاں ساݙی کݨک چا کھڑی ہے، انجا 200-200 بوری، 400-400 بوری، حالانکہ اساں رکھݨی ہے، ساکوں منافع ہی نہیں آنا پیا، جتنا تہاکوں ݙے چھوڑیے۔ سر، اے تہاݙا سارا کم ہے، تہاݙے ورکراں دا کم ہے کہ تساں ہر چیز کوں آ کے چیک کرو۔ تساں اسے ٹائم آندے ہو جس ٹائم ساݙی شے لانی ہے، تساں آ کے چا کھڑیندے ہو جی، ساکوں پچھوں حکم آیا ہے۔ کݙاہیں یار ساݙے کول اڳے پچھے آئے ہو، ݙیکھا جی تہاݙی کݨک کنجے کھلوتی ہے، کیڑھی ݙیکھا بیماری ہے۔ یار زراعت والا دا کم ہونے، آ کے چیک کریندن، معائنہ کریندن، اس حساب نال دوائی ݙیندن۔ جیڑھے تساں پچھوں ڈیلر چھوڑیے تے دوائیاں والے، سپریاں والے، تساں پچھوں 300 دی بوتل ݙیندے پئے نا، او ساکوں اتھے آ کے 3000 دی ٹھوکیندے نے۔ تے مہربانی کرو، انہاں نوں چیک کرو۔ اے پتہ نہیں پچھوں کتنا کتنا منافع پئے گھندے نے۔ تہاݙی طرفوں ہو سڳدا ہے کہ پچھوں شے سستی ہونی ہووے، تہاݙی طرفوں کھاد سستی ہونی ہووے، لیکن اڳوں جیلے آنی ہے، اڳوں ساکوں ݙاڈھے ٹیکس لا کے، ݙاڈھے اپݨے کول ہر بندہ ٹیکس لائی پئے۔ تاں مہربانی کر کے انہاں دے ریٹ چیک کیتے کرو، کھاداں والے دے اور سپریاں والے دے۔ بے شک ساکوں چیک کرو، اساں تہاکوں ݙساں ہک ݙیہاڑی گھر کݨک نہ رکھساں، لیکن تساں مہربانی کر کے ساکوں کھاداں تے سپریاں سستیاں ݙتیاں کرو۔ تہاݙی ہو سڳدے پچھوں سستی ہووے، لیکن اڳلے بندے جیڑھے ٻیٹھے نے نا، اے اوکا ساکوں منڈی کھلے نے۔ مہربانی کر کے سر ساکوں چیک کرو تے انہاں کوں چیک کرو۔ اساں تہانوں ݙساں نہ رکھساں، سٹاک نہ کرساں، لیکن تساں ساکوں سپریاں سستیاں ݙیو۔ تہاݙی طرفوں سستی آنی پئی ہوسی، لیکن ساݙے جیڑھے اڳوں ٻیٹھے نا ٹکر کاپ، اے ساکوں ٻہوں مہانگی ݙیندے پئے نے۔ مہربانی، خدا حافظ۔